اسپیشلی ہم خان صاحب کے ٹائیگر ہیں۔ ماشاءاللہ۔ میں غازی یونیورسٹی میں پڑھتا ہوں۔ Thank you G, very kind of you. Khan صاحب کو بس اس طرح ہی ہم سے سپورٹ کرتے ہیں۔ ویسے بیسیکلی ہمارا جو خاندان ہے وہ نون لیگ کا ہے، لیکن ہم جو جب نوجوان آ گئے نا، نوجوان سب۔ جب نوجوان آ گئے تو آ گئے۔ یوسف بھائی۔ ویسے میں اپنا غازی یونیورسٹی میں۔ بڑی فوٹو بنا لیتے ہیں۔ فیملی کی سپورٹ کر۔ السلام علیکم دوستو۔ اڄ دا ولاگ کریندے پئے سٹارٹ ڈی جی خان دے وچوں۔ بالکل سر۔ سر، اے اپݨا غازی یونیورسٹی دے نال ہک ساݙا دوست ہے جام عباس براٹھا صاحب، انہیں دا ہاسٹل ہے۔ ہاسٹل دے رات تھیں اساں ٹکے ہیں تے سٹے کیتی اسے، ماشاءاللہ، ملا ناشتہ کر کے ہݨ فریش تھی کے اڳوں تے ویندے پئے ہیں ڈی جی خان۔ کیڑھی جگہ تے سر؟ دے نال نکلیندے ہیں سوہݨیا۔ اچھا، اساں چلو۔ پہلے دفعہ آئے ودے ہیں۔ اچھا۔ ہاں۔ سر، تساں، ہیلو۔ کیڑھی جگہ تے جلدے پئے ہیں؟ جلدے پئے ریلوے ٹریک۔ اچھا، ریلوے ٹریک دے اتے۔ مطلب چڑیا گھر نہیں جلݨا؟ چڑیا گھر آ تو چلو، اتھاں سارے باندر بیٹھے۔ تے بیٹھ ریڈی گاڑی دا بولو۔ او بس جی، میں تو کیتا۔ یوسف دکان دے نال چڑیا گھر لڳا۔ ٻاہروں دھوپ تے ٻدھا ٻیٹھا رہندے۔ میں تاں پنج دفعہ آیا، میرے تاں نہیں ݙکھایا۔ بتا نہیں دی دی۔ تے اچھا دوستو، ہݨ ولا جلدے ہیں، اڳوں دا ماحول ݙکھیندے ہیں، ساݙے نال نال رہسو۔ اچھا دوستو، ہݨ ساݙی کار تیار تھی ڳئی ہے۔ اساں اے سامݨے مکان ہے ساسے اتے۔ اتے رہ ڳیا۔ جی ہاں۔ ہݨ کار تیار ہے تے بس۔ لا وچ نکل۔ دوستو، اے ہݨ اساں ریلوے اسٹیشن ڈی جی خان پہنچ ڳئے ہیں تے جام عمران صاحب نال ہیں۔ تے ولا ساݙے نال رہسو اڳوں تے ٹریک دے اتے ویڈیو بݨیسوں، یو کریسوں، ماحول ݙکھلیسوں تہاکوں۔ اوکے۔ اچھا دوستو، ہݨ اے ݙیکھو نا ڈیرہ اے سارے فین ہے کھڑے بابر پی دے۔ اے سارے فین سارے نہیں، نہیں، کمال محبت۔ جام عمران صاحب۔ تے ماشاءاللہ جام عمران صاحب میرے فین ہیں۔ تھکا ودا جام عمران خود۔ اساں بابر صاحب دے فین ہیں۔ ہاں، ماشاءاللہ۔ ملݨ آئے ہوسے تاں پتہ لڳے۔ ویڈیو دی ݙٹھی ہوسے۔ کمال۔ ٹھیک ہے۔ میرا ویڈیو نہیں، اڄ کل فار you تے چلدا ہے نا۔ جی ہاں، دوست۔ فار you تے نہیں، فار تے چلے نے یو والے چکا کھڑے۔ تے اچھا دوستو، ہݨ تہاکوں اساں ڈی جی خان دا ماحول ݙکھیندے پیوں، ہݨ آئے کھڑے ہیں ریلوے ٹریک، ڈیرہ غازی خان۔ کیونکہ اکثر بندے آندے نے اتھاں بݨا ہاں، بالکل۔ اساں وی ہک اے ماحول نکالو۔ ہاں، ارے، ارے، اور نہیں، یوٹیوب تے ہوندے۔ ہاں، اچھا، چلو ٹھیک ہے دوستو، ولا اڳوں تے ماحول تہاکوں ݙکھیندے، ساݙے نال نال رہسو۔ ہاں دوستو، جیویں کہ تہاکوں اساں ݙسیے سے، اساں آ ڳیوں اتھاں کار ݙیکھݨ۔ بابر بھائی، کار گھندے پیوں؟ یا کار مہران گھندوں، فی الحال تاں مہران گھندوں، اڳوں تے نیکسٹ ٹائم۔ کیا ایہا گاڑی پسند کیتی کھڑو؟ کار میں بڑی پسند ہے، لیکن مہنگی ݙسیندے پئے۔ چوکھے پیسے ݙسیندے پئن؟ تقریباً 13.25 لاکھ۔ 13.25 دا یار مہنگا ریٹ ہے، ڈی جی خان دے وچ بہت مہنگا ریٹ ہے۔ ویسے تاں 5-6 لاکھ والی مل ونڄے، وہ ماڈل کیا ہے؟ 19 ماڈل ہے یار، 19 ماڈل ہے، ریٹ مہنگا ݙسیندے پئے۔ ہاں، تے ݙیکھو، ارادہ بݨ ڳیا تے کار گھندوں، نہ تے پیسے ہیں تاں تھوڑے، 13.5 لاکھ۔ کوئی ڳالھ نہیں، بولو، تساں امید کرو، اللہ سئیں تہاݙے نال توفیق ݙیسے، اللہ کرے سئیں۔ ہاں۔ چلو ٹھیک ہے دوستو، بھلا دے دو اگر دل ملے تاں گھندوں، نہ تے بھلا جی، اسی فی الحال تاں ملے سی۔ نمبر تے ہووݨا چاہیدا ہے۔ اچھا دوستو، ہݨ چاچا اسلم کھوجی صاحب ساݙے نال موجود ہن، اتھاں کرے نے دا محبت ہن جو سارے ساکوں تھوڑا جیہا ٹائم ݙتے نے تے بھلا تھوڑا جیہا اہتمام کیتے نے، یعنی کہ کھاوݨ پیوݨ دا۔ کھاندے ہیں، پیندے ہیں تے ول اڳوں تے تہاکوں ماحول ݙکھیندے ہیں، اساں کیتے تہاکوں ملاقات کرا گھنوں۔ چاچا اسلم کھوجی، ہاں جی، ساݙے چینل دا آکھو جا بابر تیمور۔ جی، اسیں انہاں دے چینل کوں تساں سبسکرائب کرو، بابر تیمور چینل دا ناں ہے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ کمال محبت، اسیں سنگت ساری کٹھے، طاہر بھائی، جان عمران۔ تعارف کریندے ہو سئیں؟ ہمارا رجب کھوسہ سئیں۔ ہاں، رجب سیف اللہ سئیں، تساں ݙیہدے ہو تو ڈھول سرائیکی ولاگ چینل تے خیر نال۔ ہاں، بس سرائیکی ڈھول کوں اے دوست the channel ہے، محبتاں ونڈو یار۔ کمال محبت سئیں دوستو۔